زي حرياكم حريا بوستي زخبركم تخاتلتنا نلومي ناب زمرصنا يوم علتاو زيناتات كنسجر فلما بقندر سات زيناتات زعلت كنجمر امونغو حرا مريتن فانون كوينات تقايدلو نايزي زرزرلنا كتكاتاتلنا بخبرن عدم صمدو كم فرارحي كسال يجبر كم زلو كس قريبو زت امرات منغستي 4 كيلو رعدي كم زاتولو دما تحبير اللهم حدا كورينيل نابعد قوقال ستتصمبيرو ابا ماكل كتما اوبريشن تقايدو حدا شامبل كم استمارك وانت قليصهم سراويت كلتا وردا ابا كبابا كم زاتو تحبيرو قلف بوتا دوب ايتيوبيا بعطقات كم ستحازد ما تقاليح اللهم حدا سب بقفعي قتيلو 83 كبت سريقو ناب ايرترا كملت زفتنا والكسب تتحيز اللو نايزي زرزرونا لنا كسام ودا تاخت كاتاتولنا بخبر عدمنا نفتي فلا ماي زينا خنسجر أمنغو حرا مريتن فانون كوينات تقايدو حيلتات فانو كمز قلصوو نغزارو سو حرا مريت TPF لو زصوعن بدقف منغسي إثيوبيا فيدرال زنقساسن حيلي أبلع لفانو تدقاقامي تنكو يفتسيمو كبلو كسيسو مالهم كما قصلتنا يزدمات ماليا بكبابي حموسيتا بتقا كتما سقوطا واق خمرا عطوات حيلي TPF ميليشيا بوليس أرما بتنان كل الأمحارة بحبر نفانو نمتقع تنكساسو بميليليك إز 303 كور كفل السراويت 14 حيلتات فانو قدمهم سقمت كم زوسدو قديسو مالهم حيلتات فانو أبزوطو ومجلسي أبزو واق خمرا بحبر زنقساس زلو زبهال ناي بلصقنان سمرتن حبراو حيلي ديبيا بمكياد عوت قنيعنا كبلو قديسو مالهم انتخونا ازي اب مونغو حيلتات فانون عطق حيلي تግራይ TPF زبصح كسارة بنصا وغنن زي ترغاغص كخون كلو عطق حيلي TPF بوغنو نزي زملكت زبولو ነገር የለን صمدو كم فرارح كسال يجبر كم زلو كس قريبو زي طمرت منغستي 4 كيلو رعدي كم زتولد ما تحبيروم مسراتي قنبو شوعات زنبرا اتو اندارغاچو صگي اب زرغحو صحف منغست ابي احمد صمدو زبل زربو ويدما كستاتو مدغغامو ايقارصن رعدي اتي ولو كبل غليصوم نسو اب زهابوري ايتو ابالات بلصغنا صمدو زبلو حدغኛ حنغوغو كم زلونا غلصو تحنغوغو كاب ግብጺ ሱዳንን ኤርትራን ዝተዋሃደ ምስሊ كم زلو غيروم كم زقربو غليصوم بتوساقي أبي أحمدن دقفتن فانو أونغ حوحاتن كالوت تقام تحيلتاتن بحبار توديبهم نام ماكل سلطان كموت يقول يوم زبل كبير فرحي وريرو كم زلو أبريهم انتقونا تصمدو زبل قال كم بوليتيكاو مجلس امبر كم تمرت كم زي كونا بمجلس انتقونا من قستي نزي قداي بوليتيكاوي بروباغاندا يتكمل لو كبل كسيسو اللهم مسراتي قنبو شوعات اتو اندارغاچو صگه حدا كابتوم مس سرعت ابي شريخوم تግራይ بفصم ጭካነ ክንቀትሎም አለና ነዚኦም ክንሓዝነሎም የብላን ኢሉ ዝተዛረበን ኣብ ጽንተት ተጋሩ ዝተሳተፈ ፖለቲከኛ ከም ዝኾነ ይፍለጥ حدا كورينيل ናብ ዕጥቃው ቃልሲ ተጸምቢሩ ኣብ ማእከል ከተማ ኦፕሬሽን ተካይዱ حدا ሻምበል ከም ዝተማረኸውን ተገሊጾም ኣብ ክልል ኣምሓራ ደቡብ ጎንደር ስቴን ከባቢኣን ኣብ ልዕሊ ንጹሃን ሲቪላት ግፍዒ ፍጽም ነይሩ ተባሂሉ ዝኽሰስ ኮሎኔል ኣለሜ ምስ ዓጀብቱ ሓዊሱ ብዙሓት ኣባላት ሰራዊትን ኣድማ ብተናን ኣኸቲሉ ናብ ፋኖ ከም ዝተጸምበረ ተሓቢሮም ሓይልታት ፋኖ ከም ዝገለጽዎ ግፍዒ ብምቅዋምን ካብ መንግስቲ ብልጽግና ብምፍላይን ናብ ቃልሲ ፋኖ ዝተጸምበሩ ኣባላት ጸጥታን ሰራዊትን ቁጽሮም ዳወስኸ ይኸይድ ከም ዘሎ ኣብሪሆም كورينيل عالمن عجبتون حويسو كاباس مدان استين زموتو أولات عدما بتنان مكلاخل سراويت إثيوبيان ناب حيلتات فانو إيدوم كم زهابو حيلتات فانو قليسو مالوم بغال الزينا بخفل سراوي سلاسان حدن زفلتو حيلتات فانو أبا كتما صهاي موجة عود اوبريشن بمكياد أما كلو أمرار حاز فيدرالاوي سراويت إثيوبيا سرحيت كم زفتسمو تقاليحهم أبتفتصامه حدا شامبل بهيوتو كلو كم زتمارخون تقليصوم أبتي حيلتات فانو زكايدو اوبريشن كلتا تصليم كلاشينكوف حدا مراخب راديون كم زمارخو قليصوم سراويت إثيوبيا بوغنو حيالو أبالات عطقات فانو نتي أبلع اليوم زكايد زلو متقعتي متصوار سيينوم
ለመንግስቲ ኢትዮጵያ ኢዶም ይህቡ ከም ዘለው ክገልጽ ጸኒሑ ሰራዊት ክልተ ወረዳ ኣብ ከበባ ከም ዘእተወ ተሓቢሩ ቁልፍ ቦታ ዶብ ኢትዮጵያ ብዕጡቋት ከም ዝተሓዘ ድማ ተቃሊሐሎም ዕጡቕ ኃይሊ ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ቤንሻንጉል ጉሙዝ BPLM ነቲ ስትራቴጂካዊ ኮሪደር አልቤሮ ኣብ ዶብ ኢትዮጵያን ሱዳንን ከም ዝተቆጻጸረ ተገሊጾም ነቲ ኣብ ከባቢ አልቤሮ ዝተሰዓረ ሰራዊት መንግስቲ ፌደራል ምድጋፍ ኣብ መንጌን ሸርቆሌን ወረዳታት ተዳልዩ ዝነበረ ጥሙር ኃይሊ መንግስቲ ዳግማይ በሰራዊት ዕጡቕ ኃይሊ ቤንሻንጉል ጉሙዝ ኣብ ከበባ ከም ዘኣተወ ተቃሊሖም ኣብ ዶብ ኢትዮጵያን ሱዳንን መዋሰኒ ከባቢታት ክልል አምሓራን ቤንሻንጉል ጉሙዝን ገዚፍ ወተሃደራዊ ታዕሊም እንዳወሰደ ዝጸንሐ ዲሞክራሲያዊ ምንቅስቃስ ህዝቢ ጉሙዝ ኣብ ኢትዮጵያ በሪ ሰላማዊ ቃልሲ ስለ ዝተዓጸወ ብረታዊ ቃልሲ ክወልዕ ከም ዝተገደደ ገሊጹ ነይሮም ኣብዚ ሕጂ እዋን ኣብ መብዛሕትአን ክልላት አንጻር መንግስቲ ኢትዮጵያ ዘቕንዐ ዕጥቃዊ ቃልሲ ከም ዝተወልዕ ዝፍለጥ ኮይኑ ብፍላይ ኣብ ክልላት ትግራይ አምሓራ ኦሮሚያ ዓፋር አገው ሶማሊያን ነቲ ስርዓት ዝግበር ቃልሲ እንዳተጠናከረ ከይድ ከም ዘሎ ይሕበር ኣብ መወዳእታም ሓደ ሰብ ብግፍዒ ቀቲሉ 83 ከብቲ ሰሪቁ ናብ ኤርትራ ከምልጥ ዝፈተነ ውልቀ ሰብ ተታሒዙ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ወረዳ ቃፍታ ሑመራ ከባቢ ባዕኸር ኣብ ዝርከብ ሸለላት ዝተባሃለ ቦታ አቶ መኳንንት ጉዑይ ዝተባሃለ ሰብ ብግፍዒ ከም ዝተቀተለ ተሓቢሩ በመሰረት ዝተረከበ ሓበሬታ እቲ መዋቲ ኣብ ሸለላ ከባቢ ከፍቲ እንዳሓለወን ከሎ ተጠርጠርቲ አቶ አባይ ተሰማን ሰለስተ ካልኦት ተሓባበርትን ኮይኖም አዳውና አጋረን ኣብ ኦም አሲሮም ድምፁ ከየስምዕ አፉ ብጨርቂ ዓፊኖም ከም ዝቀተልዎ ተገሊጾም ድሕርዚ ድማ እቶም ተጠርጠርቲ 83 ከብቲ ሰሪቆም ናብ ተከዘ አቅኒዖም ናብ ሱዳንን ኤርትራን ንምስጋር ፈቲኖም ከም ዝነበሩ ተፈሊጦሎም ይኹን እምበር ብሓበሬታ ሕብረተሰብ ከብትን ተስግሩ ተረኺቦም ነተን ከብቲ ገዲፎምውን ከም ዘምለጡ ተገሊጾም ተጠርጣሪ ተሰዊሩ እኳ እንተነበረ አቶ አባይ ተሰማ ኣብ ክልል አምሓራ ምዕራብ ጎንደር ከተማ ዓብዱራፊዕ ኣብ ቁጥጥር ከም ዝወዓለ ተሓቢሩ አስካሬን አቶ መኳንንት ጉዑይ ድማ ብዝብኢ ተበሊዑ ዝተረፈ ክፋል አካሉ ከምውን ዝተኸደኖ ክዳንን ጫማን ጥራይ ከም ዝተረኸበ ተገሊጾም ስርዓት ኢትዮጵያ ብሓይሊ ወሪሩ ሒዙ ብሽሙኛታቱ አስመላሽ ኮሚቴ ዘመሓደሮ ዘሎ ምዕራብ ትግራይ ኣብ ልዕሊ ተጋሩ ኮነይሉ ጽንተት ከም ዝፈጸመን ይፍጽም ከም ዘሎን ዓለም ለኸ ዘይሸራውያን ትካላት እንዳገለጸኦም መምጽአን ዝዝከር እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ዕለታዊ ዜና ሕርያ ፖስት ነዚ ሰማዕኩም ይመስል ነይሩ مريضكم سلاسة معكم نخبل بمسجن سلام وسلام